Azul azul يا سي منوان مرحبا يسون ايوا قال يدي تابعنا ذا وانتيني ان شاء الله اسقاس مرفوح اسقاس سعدي غادي وين الصحة الهنا ياك يمدن ان شاء الله يا ربي وين يتمني الكرا غاث يعوض وين يسال حاجة كويسة يعوض ان شاء الله يا ربي يرفدك في اللون الهم ويرفد في لنا ان شاء الله. احلى سلام احلى تحية لاحلى احباء احبائي نقول لكم اشتقت اليكم. بصح اعذروني غبت عليكم شوية خاطرش كنت مريضه، مرة نبرا شوية مرة من بعد قررت اني نستعفى شوية ومن بعد نولي للقناة ان شاء الله يا ربي. نتمنى لكم عام مليء بالفرح والسعادة، كل واحد يتحقق له كل الامنيات تاعو، كل واحد منا حاجة ان شاء الله يا ربي يوصل لها، ان شاء الله يوفقكم في حياتكم ان شاء الله. ماذا نكيني غاثنا امشي مقرا غا سكوس جديد نكوني سكوس جديد هذا سكوس الخدمة ان شاء الله، ذا ان شاء الله ذي خدمة ايذوما ان شاء الله ذا ذو السن ايهانا غادي ماكرن ان شاء الله يا ربي. اي كيكو الى ندكويو الفا غاض غورس وكنوي منيت ان شاء الله يا ربي نكث منام اتوضم غورس امكي ذا وندنيغ استزيا افريدي واساكي غاني غار سورتي غام قران داين كوه دي سميس الجهة سميس اورتي غام قران ديغي وكني غاداونا ثم كلتيو خاطر كي ازمورني غاوندي حمية فوسي حمية المعاونة صافي غاوفان هكا يتيارا الغول وكل وا غادي يعاون وين يوقان مرة غتدو غوري مرة غتدو غير غورس هكا كي ديكس يبدو يتغيما على وحدة هادي تمسي المخيس ديكس تلقضض وتزهض و ذ المبوانسا فوالا ذ المبوانسا دقيقة غادي يعدي شغيني وواكو يتستحو يفوضرا مايا وحدي. حبيباتي هنايا ما رانيش في الذيخيه نتاعي في الحوش تاعي ما رانيش في الخدمة تاعي خاطرش شديت الطريق مع صاحبتي باش نعاونها اليوم، خاطرش المرة اللي فاتت كيما شفتوا في الفيديو اللي فات جيت فطرت ووليت اليوم قررت نعاونها هكذا باش هي تسلك وانا تعاوني باش نسلكو في زوج كيف كيف. كيما قلت المعاونه تغلب السبع، donc نتعاوننا. بصح اليوم الكاين الحشيش مشمخ donc ما ساعدناش على باش نلقطو يا ونا رايحة ياكي باش نيقظ خاطر وثيا شوك فرصة في ثلاخسك الدونيت اخذ مع لا بيتيز تاع مقرات بوغ لي باسكيتينو صافية لي باسكيتينو تيجري مساكي غافتيه صافي غاشو خدمة خدمة خمخموختي ورسيخ في بوشيضين خاصة كي كوميم حذرة شوية بروتيجي خت خاطر هي لاخس الحيو كان يكاوي حيو تمستارة يمي لاخسوك الحيو قد غاغ ياكلي وذغموت ارسي غاست في بوشيضين بروتيجي في باسكيضينينا ونكيني خدمة الشغيب اثاني هي امكيونني غنمشيو من موكالا سكاس جديد اكا كي نكوني فات سعيد شغي اتكرض تزضمض وكني ربي غادي موقي ربي غادي ويا وا ذي بارك ذي شغينا وغادي يفك الخير مقران خاطر من موكالا سياضس اكلا تروح كسكس كامل ذي الصافية الها يخدم الها اتخمض لشغالي وثن تكفوض امكي دنيا داغني غازمور المفارسة ماشي كداينا تجض ما يفاتي لا يطيج الزضمة يقضض خاطر الحياة كي ويتراجو يا راني غاد الحي نشدوا ومضمونة. هاي لك حبيباتي لقطنا حتى هكا هنايا وحده غير حتى الوحدة غير طناشو شوية طلعنا من الفوق هكذا باش نفطرو نيد ذا الساوني وكنا نفطر ايكولاث تماثنا يكتبو شي ضيني سوك غاد شضا صدرام اشكي ثلاث تم بليزير ذي خيا نخدو كا الهدافه ما رحمه اشو معايا هكا كنت متاكلتي ونتبروفيتي ونسترى لقوت بخا من تساوي سيد حانوت ونثت كان كخفوفي وكني غنسلك انكي رانا يقوض فوالا ثانا واش نتا سيسينا نوايا شغل نتا ايوا كني غاني يقوض ونسلك خاطرني نروح على الشغل ونروح على اللاذ او فانا ربو دوين وكلشي غايني نزيك خاطر ذو كهني كيهان ذو كهني كسان السارة خاطر ثورة. ادنيني تيدت ودنيني كان الصح. نتوما مثاري طيسو غرذل ثورا يقوى الحسد يقوى القحض الغاشي كنت وي تاكاذوا زيك نيت النية او فند غاي النية نينزيك خاطر ثورا كفى النية ويا شكون يتمن وايض كل واي يجبد إيمانيس وحدس أما واين الغاشي وتما قاينارا ويجبد إيمانيس فايض صافي ثورا غا وفنا دوغاي النية نينزيك وذيك سوك القحضة كيلان وين يوقانت يا ون وايضنين اي غار يومي الذغل صافي ما هي اكني يوث ويض يون يوقا surtout la période ديك الزمور تحويجي يافوس صافي غا وفن اذ نتمعاون الغاشي كالاسن اكايا غادي يكفو الشغيني وشغيا كنقارن ما اتويصين بايد دي الزم تقرب غورس غادي يغاي ذاوثو ماريا يطوق فوس يتوايدو ياش صافي غا وفن ادو غاي الماونا نزيك اديو غاي كنيا نزيك وادو غاي الغاشي اذينك يا لازم زعما تسقر في الطيط. يا حليلي يا حليلي صلونقلي من هدرا عاود. شنو هو الشي وين هضري؟ ظن غادي كمي تطفى بيان فيا تكمية ثاكي ثاكي سي l'Éthiopie دوسة. بعد التسين وكا تفهم parce que انا كاين الشكل. الزك امي تشاكل. هنا يا حبيباتي خلاص كملنا لقطنا كامل هذه الشجرة وكملنا طاح قريب يطيح الليل تمديت صافي يا وانا درنا نجمة خاطر الطون عندنا يا فدار صافي يا وان كني غادا في تمديكولتي و transport صافي هي قنايا شوية ماشي زيك كاكيا تمديت نجمع يكو دوزاننا نجمع يكو حواينا ونهكا يما نتاعي وكني غادنا يا اسخن. فوق بالك شو كيف تشي ها؟ فوق بالك كيف تشي كيف قاصر ولي هاثاني هم كي تنسى نهارنا غير كيف نهار كسرتي بوش يضينيو اريخ تندار غطا خطا الخيا ما شاء الله زديت ويشوك ديك يمكن ضيوسخ صافي غير نكوني غيقات نحذر صافي جماعة كل اين يا رغنا ريخ دار عندك لي صار غاين تيمس ونكتي غادا نتهكي الحوايج نتاعي وكني غادا نايي تساوتني وما تحبي. حبيبتي هذا المكان أكثر من رائع، فيه مناظر ساحرة وجميلة جدا. صافي هذا الحوش نهار الخيا هذا الخيا نظيف صافي ما حبيناش نخليوه كامل واش هذوك القشور كامل ما باش ما يتوسخش، حطيته في مكان وين نحرقوهم هكذا يكون المكان نظيف ونخليه كيما لقيناه. اثنيه نطفى دبري الدواين دوكا كان سياقي خاطر تساوتاكيا ني غاونا ديفكا ربي صحة تزمورتي وني تتاين الصباح ثمديت صافي ثوار مليح شغل ثال يا لقوم كان شغل بوذرار فوالا مي دينيغ مكان ويا يدنيغ ما شاء الله الله يبارك. صافي اسن الحكم سياقي حبيباتي هنايا رانا نمشيو شوية ونستعفاو في شوية خاطرش كيما كنت نقول صعيبة شوية هذه الطلعة. صافي مشينا هاي كيفاش جوزنا العام الجديد، كيفاش استقبلناه ولا كيفاش واش درت في العام الجديد. donc انا رحت للخيا درت شغلي كيما باقي الايام. ان شاء الله هذا العام يكون مختلف، يجيب لنا لهنا، يجيب لنا كلش كل خير ليا وليكم ولكل المشاهدين. نقول لكم خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. مثلا هي عم كي نساعدن كنا سكسنا جديدة مكي تنقوفين قضية الشغل نقضية. هكا من نهاراتني يكعدن ان شاء الله هذا سكسم مربوحة وين الخير لهنا يك يمدن وين يبغى كرا غاث يوض وين يسلمن كرا غاث يوض و ذي رفد ربي فلاون الهم هذيك صار ربي فلاون يغفلان هذا ونديني جاكن دي لامان في ثلوي صلا فيديو نظن ان شاء الله ما يبغى حنين. باي باي.